ألم تعلم أن الله يعلم ما في السماء والأرض إن ذلك في كتاب إن ذلك على الله يسير۔ آیا تو نزانتگ کہ بے شک اللہ زانت ہرچی کہ ماں آسمان و زمین ءِ تہا ہست؟ بے شک کہ اے لوح محفوظ ءِ تہا انت، بے شک کہ اے اللہ ءِ سرا سک ارزان انت۔ اے آیت ءِ تہا اللہ پاک وتی زانت ءِ کمال ءَ بیان کنگا انت کہ آئی ءِ مخلوق ہرچی کہ کنوک ات، آئی ءَ ایشی زانت پیسرا ہست ات کہ آئی ءِ کجام بندہ نیکی راہ ءَ گچین کنت و کجام بدی ءِ راہ ءَ گچین کنت۔ انچو کہ حدیث ءِ تہا کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ درائینت کہ بے شک اللہ پاک ءَ وتی مخلوق ءِ تقدیر چہ آسمان و زمین ءِ پیدا کنگ ءَ 50,000 سال پیسرا نبشتہ کتہ، ہما وہدا کہ آئی ءِ عرش آپ ءِ سرا بتگ۔ صحیح مسلم، کتاب القدر، باب حجاج آدم و موسی علیہما الصلاۃ، عن عبداللہ بن عمرو رضی اللہ عنہ۔